دے وچ پہلا ادب اے ہے کہ جیڑھا بندہ تساں مجلس وچ ٻیٹھو، کوئی نواں آ ڳئے تاں ہوندے واسطے جگہ پیدا کرو۔ آپ اڳوں تے تھی ٻہو یا پاسے تے تھی ٻہو، اوکوں جاہ ݙیو۔ اے سورت مجادلہ دے اندر قرآن مجید دا حکم ہے۔ ݙوجھا ادب اے ہے، اگر کوئی بندہ ڳالھ کریندا ٻیٹھے تاں ہوندی ڳالھ کوں سݨو توجہ نال، اور اوندی ڳالھ دے درمیان اپݨی ڳالھ نہ الاؤ، اوندی ڳالھ نہ کٹو۔ اے بے ادبی ہے، بدتمیزی ہے۔ اگر تہاکوں ڳالھ کرݨی وی ہے، آئی ٻیٹھی ہے ڳالھ، اپݨی واری دا انتظار کرو۔ اگر ترے بندے ٻیٹھو، ول ہک کوں انج کر تے ݙو بندے آپس اچ ولا سرگوشی نہ کرو ٻیٹھے۔ او پہلے بندے کوں تکلیف تھیسے، او سمجھسے کہ شاید میݙے خلاف ڳالھ کریندے پن۔ بار بار مجلس لڳی پئی ہے، لوگ تہاکوں ملݨ آئے ٻیٹھن، تساں اپݨے موبائل اچ لڳے پیو، بار بار موبائل اچ ݙیہدے پیو۔ اے وی اہل مجلس دی توہین ہے، انسانیت دی تذلیل ہے۔ اے ایں ڳالھ دے اتے دلالت کریندی ہے کہ تہاکوں آوݨ والے دی کوئی پرواہ ہی کوئی نہیں۔ اگر کوئی خصوصی مجلس مشاورت ہئی، کہیں بندے نے تہاکوں اپݨا سمجھ تے تہاݙے نال مشورے دے طور دے اتے کوئی ڳالھ کیتی ہے، اپݨے گھر دی، اپݨی ذات دی، ولا اوندا اے مطلب نہیں کہ ٻاہر ونڄ تے ولا ٻنہیں لوکیں کوں ݙساؤ ودے سئیں انہاں دے گھر دے حالات ایں ہن۔ اوں تاں تیکوں مخلص سمجھا ہا، تیں ونڄ تے ہوندیاں ڳالھیں ٻاہر پھیلا ݙتین۔ اے وی مجلس دی بے ادبی ہے۔ نبی سئیں فرمائے، المجالس بالامانۃ، اے مجلساں امانت آلیاں ہوندین، ایندی ڳالھ امانت رکھی کرو۔ ہاں، اگر کوئی ایہو جہیں ڳالھ ہے جیڑھی پھیلاوݨی ہے یا اوندے پھیلاوݨ اچ کوئی حرج کائنی، تاں ہوکوں تساں ݙسا سڳدو۔ مجلس اچ پہلے آؤ تاں ول اڳوں ٻہہ ونڄو، اگر بعد اچ آؤ ول لوکیں دا اپݨا کندھے پھلانگ تے اڳوں تے اچی جاہ تے، اچھی مجلس تے، اچھی جگہ دے اتے، ٻئے دی جاہ دے اتے ونڄ تے قبضہ نہ کرو۔ اپݨے آپ کوں وݙا شو کرݨے کہ میں تاں اڳوں تے ونڄ تے ٻہݨے، میں تاں سٹیج تے ونڄ تے ٻہݨے۔ آ پرلا آ ونڄے انہاں دا مہمان خصوصی تیکوں اٹھا چھوڑے، اے تیݙے وقار دے خلاف ہے، تیݙی شان دے خلاف ہے۔ سنت طریقہ ہے جتھاں جو جاہ ملے اتھائیں ٻہہ ونڄو۔ اگر کوئی اوں مجلس دے اندر خلاف شرع ڳالھ تھیندی پئی، اللہ دی توحید دے خلاف، شرک دی اتے ڳالھ تھیندی پئی ہئی، صحابہ کرام دی عظمت دے خلاف، اہل بیت اطہار دی شان دے خلاف ڳالھ تھیندی پئی، تاں اوں مجلس اچ بالکل نہیں ٻہݨا چاہیدا۔ جیں ویلے مجلس ختم تھیوے، ہو سڳدے کوئی ایویں ودھ گھٹ ڳالھ زبان اچوں نکل ونڄے، تاں اوندے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہک دعا سکھائی ہے۔ ترمذی شریف دی حدیث ہے کہ مجلس دے اختتام اچ اے پڑھ چھوڑی کرو، اللہ تہاݙے چھوٹے گناہ معاف فرما چھوڑیسے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ ایں دعا کوں پڑھ چھوڑیسو، اللہ مجلس دی کمی بیشی کوں معاف فرما ݙیسے۔